اچھا، میں چاہندا موقع غنیمت ہے، ہک نیکی تہاݙے کول کراواں۔ کریسو؟ محبت نال سماعت فرماؤ، ایمان تازہ تھیوے، اللہ تعالیٰ ذوق سلامت رکھے۔ حدیث شریف شروع کرݨ توں پہلے میرا دل چاہندے کہ ہک واری سارے حضرات آقا دی پاک ذات تے درود شریف پڑھو چا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصل علیہ۔ جنہاں نبی پاک دی ذات تے درود شریف پڑھے، او ݙو ݙو قدم نیڑے تھی آؤ۔ اے جے تک چھاں آ ڳئی ہے، تساں وی آ ونڄو۔ جتھاں چھاں رک ونڄے، تساں وی رک ونڄائے۔ مہربانی ہوسے، اللہ تعالیٰ ذوق سلامت رکھے، اللہ کرے وسدے رہو۔ قبلہ صوفی صاحب فرمیندے پئے ہن کہ منݨ والا بندہ چنڳا ہوندے۔ ماشاءاللہ چنڳے لوگ ہیوے۔ آقا کریم نے ارشاد فرمایا مشکوٰۃ شریف دی، ساݙے نال جو نیوے والے دے داݨے، اساں ریٹ گھٹی کھڑے سے۔ ٻلہایا تاں اتے آپ ہیوے۔ ہݨ مولوی ناراض تھیوو۔ ساکوں تاں 20 کلو مدرسے کیتے اوکھے ݙیندے وے۔ حضور دی محفل ہے، میں رسول اللہ دا فرمان پڑھے، رزق ݙیوݨ والی ذات میرے اللہ دی ہے، منہ وچ سبحان اللہ الاؤ ٻیٹھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اپݨے آوݨ دا مقصد اے ہے کہ کوئی دل و دماغ نال اتھاں حاضر ٻیٹھا ہوسے، اوکوں پتہ لڳسے قرآن ہی بھاسے تے رسول اللہ دا فرمان ہی اوکوں بھاسے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیڑھا گگا ٻیٹھا اتھاں ہی ہوسے، دماغ شریف پچھاں ہوسے ہوندا، اوکوں کیا پتہ مولوی کیا آہدا رہ ڳئے۔ میں رسول پاک دا فرمان پڑھے، عربی نبی دے عربی موتی پڑھن۔ میں ہک دفعہ ول پڑھ تے تہاݙی زیارت کرنا چاہندا کہ کون دل دے اندر جا ݙیندے۔ آقا نے فرمایا، غنمتم خمسا قبل خمس۔ سوہݨے فرمایا، حیاتی دے اندر خدا پنج چیزاں ݙیوی تاں انہاں کوں غنیمت سمجھی، انہاں کوں رول نہ ݙیوی، جو ہک دفعہ ملدن ول ول نہیں ملدیاں۔ اگر خدا تیکوں پنج چیزاں ݙیوے، انہاں کوں اپݨے کول محفوظ رکھ تے خدا ہی منا چھوڑی، مدینے والا مصطفیٰ ہی منا چھوڑی۔ پنج چیزاں پیش کر تے ول ختم پڑھو۔ او تہاݙا نصیب جیڑھے ویلے مکن۔ سبحان اللہ۔ پیش میں ہک حدیث کر۔ ٹھردے ٻیٹھو۔ اوقات ٻیٹھا ݙسیندا کہ ساݙی اوقات اے ہے، اے جیڑھے ویلے ساہ رک ونڄے، کہاݨی مک ویندی ہے۔ ول کوئی نہیں آہدا کہ ملک صاحب کوں چاؤ، سردار صاحب کوں چاؤ، خان صاحب کوں چاؤ، حضرت صاحب کوں چاؤ، کوئی نہیں آکھیندا۔ ہر بندے دے منہ وچ ایہو لفظ ہے، جنازے the time تھی ڳئے، میت چاؤ نا۔ نہ تاں کاکا اتھے ہی مک ڳئے۔ تے مک ونڄݨے۔ نہیں رہوݨا، اے دنیا فانی ہے۔ اساں کوئی ہتھاں نال ٹوری ٻیٹھوں، دفنائی ٻیٹھوں۔ بزرگ دا اتنا فرمیندن کہ جیڑھے ویلے سویرے سویرے قمیض ڳل وچ پیندی کݙہیں ونڄݨ واسطے، کچہری، تھاݨے، عدالتیں، ٹرݨ پھرݨ والا بندہ کہیں پاسے ونڄݨ چاہو، کہیں دی قل خوانی دے، کہیں دے ایصال ثواب دی محفل دے، کہیں دے ولیمے واسطے جیڑھے ویلے تیاری کریندے، قمیض اپݨے ڳل دے اندر پیندے، فرمیندن پیندی جا تے سوچ گھدا کر، پیندا تاں آپ پیاں، پتہ نہیں لہیساں آپ یا پھٹے تے لوگ آہدن۔ ایکوں اے پتہ ہے بھئی سپر پاور ٹھیک ہے، انڈیا سپر پاور ہے، امریکہ سپر پاور ہے، لیکن انہاں کوں اے ڳالھ گوݙے ٹیک تے منݨی پئے ڳئی ہے کہ امریکہ سپر پاور نہیں، سپر پاور او نہیں جنہاں کولوں ایٹمی طاقت زیادہ ہے، سپر پاور او نہیں جنہاں کولوں آرمی زیادہ ہے۔ انہاں کوں اے منݨا پئے ڳئے سپر پاور او ہن جنہاں دے سینے دے اندر خوف خدا وی ہے تے عشق مصطفیٰ وی ہے۔ سݨو رسول اللہ دا فرمان، آقا نے فرمایا پنج چیزاں ملنی تاں غنیمت سمجھی، رولی نہ انہاں کوں۔ انہاں پنج وچوں پہلی چیز سݨو، ایمان تازہ تھیوے۔ سوہݨے فرمایا، قبل ہرمک۔ آقا نے فرمایا جوانی ملی تاں غنیمت سمجھی۔